ہاں؟ منی جند ساہ، من یک خوشگواریں مردمے ہوں۔ اڑے اے مرد، اے ریشے واجہ، ترا نہ گپے لہجہ است، نہ گپے طریقہ است۔ اچ وقت من ترا دائم گوشتا، تو موسسی مردمے، ما تئی عزت نہ کنیں، ما تئی ایشانی عزت کنیں، نبی سنت۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، چو شما ویڈیو شروعات ءَ دی، مرچی پدا یک برے ملا نوید و پدا بادشاہ دیم پہ دیم بوتگاں۔ پدا بادشاہ ءَ رندی ملا نوید ءَ را گپتا و آخری وارنگ داتا کہ دگہ چکرے تو ویڈیوان تہا منی بڈا کپتے گڑا یکے تو یکے من۔ گلیں چاروکاں، اے ویڈیو ما شمارا سرجمی ءَ پیش داریں کہ پدا بادشاہ و ملا نویداں دیم پہ دیمی ءَ چے کتا، چے گپ کتا۔ سرجمیں ویڈیو ءَ شمارا ما ہمے ویڈیو تہا پیش داریں۔ بس ویڈیو ءَ شما آخر تک مئے ہمراہداری بکنیں۔ یک لائکی کنگا بے حال مہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ ما ہمے وڑیں ویڈیو شما واسطہ جوڑ کنیں، پرچا کہ بید شما ما ہچ نہ ایں۔ گلیں چاروکاں، نوں بیا رویں ویڈیوی نیمگا، الم بچاریں۔ ہاں؟ منی جند ساہ، من یک خوشگواریں مردمے ہوں۔ اڑے اے مرد، اے ریشے واجہ، ترا نہ گپے لہجہ است، نہ گپے طریقہ است۔ اچ وقت من ترا دائم گوشتا، تو موسسی مردمے، ما تئی عزت نہ کنیں، ما تئی ایشانی عزت کنیں، نبی سنت۔ بے شک۔ بلے تو بھی نبی سنتانی طریقہ سرا برو گوں، من ترا حال داتا۔ من ترا کمو نہ گوشیں۔ من ترا کمو گوشی تو باز بسن۔ اگر مرچی وادوں، مرچی 3 تاریخ انت، چچویں ماہ انت؟ 10 ماہ 2023 من ترا کلاتکا گتا کہ من گلوں، استاد تو پدارا بے عزت کتا، استاد وہ بے عزتی مردمی کہ من بے عزتی کتا، ما عزتی ہوں۔ کہ ما چار غریب کندین انت، چار امیر کندین انت، ما وتی غریب ہوا ما کشکی ما خراب ہوں۔ اگر تو مرچی ودو کو تی چمو چو کشی چمو۔ من تو من تو۔